ربا ݙیہدا ٻیٹھیں تیݙی دنیا وچ او مہر علی کوئی بلھے شاہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم آل فرینڈ، کیا حال چال ہے؟ امید کریں سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ تے اڄ دا نیو ولاگ کرینے ہیں۔ دوستو، جیویں کہ تہاکوں پتہ ہے، ربیع الاول دا مہینہ بالکل لڳ چکے یکم تے اڄ ماشاءاللہ ریلی دا انعقاد وی کریندے پئے ہن۔ کجھ دوست ریلی دا انعقاد کریندے پئے ہن تے ڄلدے ہیں ریلی اچ شرکت کرینے۔ اوندے بعد تہاکوں پتہ ہے آپاں بہاولپور ودے رہ ڳئے ہیں۔ ول اپݨا کل ٻیا ہک نواں ٹور ہے جیڑھا پلان کیتے سے۔ تے ہݨ ڄلدے ہیں ریلی اچ تھوڑی شرکت کرینے، ول اڄ نئیں کول ڄلدے ہیں، تھوڑے جیہے نئیں کول بݨدے جڑدے ہیں، کیونکہ کل تہاکوں پتہ ہے ول آپاں ول ٹور تے ونڄݨے۔ ایں واسطے ہݨ ڄلدے ہیں پہلے فرسٹ آف آل ریلی دے وچ شرکت کرینے، کیونکہ تہاکوں پتہ ہے، احمد مصطفیٰ ہووے تے ول اوندے عاشق ونڄن نہ، تے ول اے تھی وی نہیں سڳدی۔ محبت دا اظہار کرنے، ڄلدے ہیں ریلی دے وچ شرکت کریسوں انشاءاللہ۔ جنہاں حالی تک وی ساݙے چینل راشد بھائی ولاگ کوں سبسکرائب نہیں کیتا، جلدی نال مارو چا سبسکرائب۔ ول آپاں لیسوں وائس اوور، کیونکہ تہاکوں پتہ ہے ہوسی، وائس اوور لیسوں ایں واسطے کیونکہ شور ہوندے زیادہ، ول ایں واسطے بھرا تہاݙا وائس اوور لیندے، تساں اگنور کیتا کرو۔ باقی انشاءاللہ ویڈیو اچھی ہوسی۔ دوستو، آ چکے ہیں چوک دے اتے تے ماشاءاللہ سارے بھرا کٹھے تھئے کھڑن موٹر سائیکلاں والے۔ ریلی دا جیڑھا انعقاد تہاکوں میں ݙسیا ہی، تے ریلی دے وچ شرکت آپ وی کریندے پئے ہیں۔ اے ہونن محبتاں حضور نال، سارے عاشقان رسول سارے اکٹھے تھئے کھڑن۔ تے ریلی دا انعقاد، ریلی بس تھوڑے لوگ ٻئے جیڑھے باقی بچدے پن، او آندے پن۔ اوندے بعد ریلی، ایویں سمجھو جمع تھی ڳن۔ تے ریلی زور و شور پکڑ ڳئی ہے۔ تے ہݨ آپاں ایویں سمجھو روانہ تھیندے پئے ہیں۔ اتھوں اپݨی پل ملݨ ہاس توں ماشاءاللہ ٻہوں ہی اچھا انعقاد ہے۔ پل ملݨ ہاس توں جیڑھی ریلی دا انعقاد کیتا ویندا پئے۔ ول ایندے بعد روانہ تھی ویندے سئیں جگوال والی سائیڈ دے اتے۔ تے ماشاءاللہ، سبحان اللہ، کیا ہی بات ہے۔ اوندے بعد دوستو، ول میں ریلی توں آ کے آ وینا نئی کول۔ نئی کوں میں آکھے مچھاں ݙیکھن، انہاں کوں نہیں چھیڑنا۔ ول نئی کوں میں آکھے یار میکوں چمکا ݙے، تیکوں پتہ ہے میں کل ونڄݨے ہک ٹک ٹاکر کول۔ تے ول میں آکھے چمک کے نہ ونڄوں تے ول چس ہی کائنی۔ ول ایں واسطے نئی کوں اڄ ٹائم ݙتی ٻیٹھے، نئی آپاں کوں چمکیندا پئے، لش پش کریندا پئے اپݨی۔ نئی آپ جیویں لش پش تھیا کھڑے، میں آکھے میکوں اڄ ایویں لش پش کر ݙے، بالکل چمکا ݙے، کل جو ونڄوں چس آ ونڄے۔ Welcome back دوستو، آ چکے ہاں گھر۔ نئی شئی کوں تھی کے تے میں اڄ بھرا تہاݙا ایویں سمجھو چمکیا شمکیا کھڑے، اڄ ایویں کیویں لڳدا پیا ول کمنٹ ݙسیسو۔ باقی میں تہاکوں ݙسݨ والا ہم کہ اپݨے واڑ چݨیندے پئے ہن تے پھٹی آئی پئی گھر، او وی میں تہاکوں جلد ݙکھینا اڄ۔ ول دوستو، اے اپݨی کپاس چݨی کے جیڑھی آ ڳئی ہے، اے پہلی کپاس ہوندی ہے۔ اے ول پہلی کپاس تہاکوں پتہ جتنیاں بارشیں ہن، تلویں کپاس ول ویندی ہوئیں ڳل ہے۔ اے اپݨی کپاس آئی پئی ہے۔ ول میں ایویں آواز آندی پئی ہے، چھوہر میݙے ݙو کم کریندے کھڑن، میں کہ ڄلاں چلو اے وی ݙکھا گھناں۔ دوستو، چھوہر ݙوہیں میݙے گھاہ کپ کے آ ڳن، مشین چلا تے گھاہ کٹیندے پئے ہن جانوراں واسطے۔ میں کہ چلو چھوہراں دی اے ڳالھ ݙکھا گھناں، چھوہر چساں لئی کھڑے ہن، گانے شانے آہدے کھڑے ہن۔ ول میں تھوڑی جہی آواز تے گھٹ رکھی انہاں دی، میں کہ اے نہ ہووے کوئی غلط ڳالھ وچ کر ونڄن۔ تے اے دوستو اپݨا کلچر جیڑھا تہاکوں پتہ ہے گاؤں دا، اے تاں ول ہوندے شہراں آلیاں دے وچ، تاں اے کائنا ہوسی، شہر آلے تاں ول ایں چیز کوں کائنا زیادہ ݙیہدے ہوسن۔ میں کہ اے وی شہر آلیاں واسطے بݨا گھناں، چلو شہر آلے ݙیکھن تاں سہی گاؤں دے وچ کیسا کم ہے، ول گھاہ شاہ ٹکیندا پیا اپݨا۔ تہاکوں پتہ ہے اپݨا ول روزگار دا ایہو ہے گاؤں دے وچ، تھوڑا جیہاں جانوراں والا کم، زمین دا کم۔ انہاں کولوں پچھ گھدے میں واݨاں شاݨاں دا حال حویلا گھن گھدے، پھٹی آئی پئی، تساں ݙٹھی تاں ہوسی۔ تے لیجنڈر اپݨا کھڑے، ڄلدے ہیں تھوڑی جہی دکان دے اتے ٹائم ݙینے۔ اڄ جیڑھی مزے دی ڳالھ ہے میں تہاکوں او ݙسݨ والا ہاں۔ اپݨے ٹور دا جیڑھا پلان کیتی کھڑیا سے او وی ݙسینا، اور کیندے نال میٹ اپ تھیندا پیا اپݨا گرینڈ میٹ اپ، او وی تہاکوں ڄلدے شیئر کرینا اڄ۔ کل دوستو دکان دے ونڄݨ کوں پہلے میں کہ لیجنڈر اپݨا تھیا ہوئے تے بالکل ہی خراب۔ اڄ ڄلدے ایندی سروس کروینا ہے، ایکوں ذرا چمکینے، ول کل ٹور تے ونڄݨے، ول رستے دھوکا نہ ݙیوے، ایں واسطے اڄ تھوڑا جیہا ایندا چمکاوݨ چمکاوݨ والا کم کر گھنوں میں کہ۔ دوستو، جیڑھے ویلے میں کہ میں نئی کول بݨ جوڑ سڳدا تاں ول لیجنڈر دی وی تیاری کرائی ونڄے۔ لیجنڈر اپݨا آ ڳئے سروس ٹیک دے اتے۔ میں چھوہر کوں آکھیا کہ ایکوں چمکا ݙے، میکوں چمکا ݙے، کل سفر دے جو ونڄوں مزہ آ ونڄے، لیجنڈر ہاں ٹھار ݙیوے۔ ول ایکوں میں آ چمکیندا پیاں۔ سروس کرا کے آ پہنچا اپݨی دکان دے اتے۔ ایویں موٹر سائیکل کھڑائم، لالے ہوری آ ڳئے، لالے ہوری آ کے موٹر سائیکل ݙیو چا، اساں وینے لودھراں۔ لالے ہوری موٹر سائیکل چھک کے چلے ڳئے، سروس اڄ کروائی، بݨوایا جڑایا۔ تہاکوں پتہ ہے ول کل آپاں ویندے پئے ہیں ول میٹ اپ کرݨ، ہک گرینڈ ٹک ٹاکر کول ویندے پئے ہیں کل۔ ول ہݨ میݙے کول آیا ٻیٹھے ہک ملنگ، اوندے کولوں سݨنے ہیں، کوئی کلام سݨنے ہیں اوندے کولوں، ملنگ کولوں۔ ول تساں ݙکھایا ملنگ دی آواز کیسی ہے۔ واہ۔ علی جیہاں رہنما نہیں تے حسین جیہاں او لجپال نہیں، جیڑھا پنجاں تے 12 کوں نہ وی منے، اوندے کلمے تے اعتبار نہیں۔ واہ سئیں واہ۔ رب ݙیہدا ٻیٹھائیں تیݙی دنیا وچ، او دنیا وچ، تیݙی دنیا وچ جو تھیندا پئے، کوئی مہر علی، کوئی بلھے شاہ، کوئی باہو سلطان سݙیندا پئے۔ واہ سئیں واہ۔ کوٹ مٹھݨ دا شاہزادہ، ایہو جڳ وچ یار چویندا پئے۔ بس مولا تیݙی دنیا وچ او، جیڑھا موئے لیکھے جیندا پئے۔ بڑی مہربانی سئیں، بڑی۔ سݨاؤ مارکا، ملنگ تہاکوں کیویں لڳے؟ چس کیتی اس کینی سی کیتی؟ ول ملنگ دے نال کاکے ہوری آئے ٻیٹھے۔ السلام علیکم وݙیرا، کیا حال ہے؟ بڑے عرصے بعد نظر آندا پئے، کتھاں رہ وینے؟ ہیں؟ بڑے عرصے بعد آئے یار، تیکوں بڑا عرصے بعد دیدار تھیندا پئے تیݙا یار۔ اے سئیں چاچا آوے، کافی عرصہ میݙے کول آندا ہے، کیونکہ میݙا گاہک ہے، پراݨا کسٹمر ہے۔ ول اڄ آیا ٻیٹھے، ایندے نال جھٹ محبتاں ونڈینے۔ ول انشاءاللہ ملدے ہیں تہاکوں اڳلا۔